سلام به همه شما دوستان عزیز. میخوام که یک اعلان رو به همه شما رسونم. آن نفرانی که خانه خرن، خانه حولگی در 9 کیلومتر قرار دارد، فورا فروخته می شود. آن نفری که ماشین دارن با ماشین هم پیوست کرده می شود. رقم ها در زیر اکران های شما. در آمده معلومات بیشتر رو از خود سیحانه گیرد. مرحمت. عمر، دستتان رو نشان میتین، میگن که در دستتان نامی انا هم دوست داشته خودتان رو نویسندگیت بلزوه. اپا تو چه حق داری دستی مرا میبینی؟ این سوالای خیلی عجایب نه مرا. مخلصان را اولین سوال، میگن که شما را از شهر مسکو دپورت کردگن، به همین خاطر شهر دوشنبه اومدید. بعد که ویدیو تی خروش چلاوک برومد، بعد هم هوای مرا بسیار تر شناختم. هر نمود угроза. مقصد ای روی تو روبو پس شدگی. حتی این گپایی که مقصد درگان توری نمیگیره ها. سوال مخلصای، میگن که شما در شهر مسکو یک زن کلانسال را گرفته اید. این سوال ها بسیاری مخلصانی من، بسیاری ابونچای من در شهر مسکو هستن. این را همه میدونن. وقتی من شما رفتم که با عمر جان صحبت میکنم، گفتن که در شهر مسکو یک زن کلانسال را گرفته. راسته این خانم؟ Никогда не сдавайся, всегда вперед. У тебя все получится. Я знаю, ты сможешь. Ты сможешь. یک دختره که کلوبی است که نو با فکر در زولشکا یک چند ویدیوتان با اون کس دیدم من، میگن که بین خودتون با زبان انا هم روسی که خودتون میگن بینتون لوبوفه. راسته؟ نه همین خیلی مقصد سوالا بنا بسیار اومدن که همه چند جدا میشینه همون زولشکا همین گپا میگه که وای مقصد رنگ پری نوشیدگی. نه که اگر این برنامه را تماشا کردید نباشید زولشکا تو در یگان جا گپی مرا نزنم، گپی ترا نمیزنم، خیلی آوازهای دروغ نبرو. شما از بیماری های دل، گرده، معده، اینجورین از پروستات داخل روی اذیت میکشید، پس به شرکت شفافارما مراجعت نمایید و اینجورین میتواند که هجومای بیپل را از شرکت شفافارما به دست آورد. سلام بازم سلام دوستان و مخلصان سامانه فرهناز لایف. شما امروز حیران میمونید که در برنامه من کی را دعوت کردم. شما درخواست کردید، من اجرا کردم. دعوت کردید شما عمر را، یعنی که خراش چلاوگ را. من امروز با خواست شما، با درخواست شما دعوتش کردم در برنامه. چرا؟ صحبت آزاد داشته باشیم و از کار و بارش، از حیات شخصی است، از عموما گرد و پهلوی نقشه هایش امروز حرف بزنیم. خوش آمدید عمر جان. سلامت باشید. سلام علیکم به کل подписчикон و تماشابینان صفحه اپای فرهناز. مینداری خدمت به اپای فرهناز میرسانم که مرا به برنامه خود دعوت کردند. زنده و سلامت باشید. اولین گفته های شما بهر مخلصانتان، آن افرادی که ویدیوهای شما را قدر میکنند و مهنت شما را قدر میکنند، چه گفتنی هستید؟ بعدا ادامه دهیم سوال را. گفتنی هستم که никогда не сдавайся, всегда вперед, никого не слушай. بهترین سلامت باشن. کمک درباره خودتان معلومات میدید که تولد چند هستید، در کجا زندگانی میکنید، اوله دار هستید نیستید؟ تولدم 2000 زاده شهر دوشنبه، حالا اوله دار نیستم. دانشگاه تکنولوژی را بود کردگم. عین حال کاری بلاگری یعنی مشغول هستم. سلامت باشه عمر جان. میگذاریم در سوال ها از طرف مخلصان را. اولین سوال، میگن که شما را از شهر مسکو دپورت کردگن، به همین خاطر شهر دوشنبه اومدید. نه این فکر خطا است. این آوازه ها همش دروغ است. بار یکم است که این سوالا را خودم در این برنامه میفهمم. شما برای توی مرکب فکرم آمدیدن تا تجربه؟ بله. اگر این دپورت نیستین؟ نه دپورت نیستم. بهترین بگشته میرم گشته میروم. روزای نزدیک با سفر دارم. بهترین. در عائله شما یگم نفر دیگر همکار شما است که هم کسب شما هست؟ نه یگم کس نیست، تنها خودم. طول چند سال است که در این سوحیت؟ طول قریب 5 سال می شود. 5 سال. پیش ویدیوهای مقصد نصیحتی میکردم.
баъде ки видеои ти харош человек биромад, баъди ҳавай мара бисёртар шинохтам. аммо аввалин видеое ки ти харош человека метавонен ки барои мардум расонен як бор бо чӣ мегӯянд аз нав зиндаш кунен. дӯстони азиз, ҳамаи шумо медонед ки мо бо ширкати ҷурабек қариб 2 сол аст ки ҳамкорӣ дорем. ҳамон нафарне ки аз граница мегузаранд то граница рафта меоянд, ҳамаи шуморо бо документҳо, яъне ки он нафарне ки мехоҳанд бо мошинҳои замонавӣ раванд, акай ҷурабек барои ҳамаи шумо кӯмак мекунад. рақамҳояш наст, нависед, занг бизанед, маълумоти бештарро аз худашон гиред. марҳамат. Ти хороший человек, но хороший никто не любит. Апай Фараҳнос. беҳтарин саломат бошен, сарбаланд бошен. ва мегуфтанд ки дар соҳаи инстаграм дар тӯли 5 сол тавонистед ки ин қадар муваффақ шавед ки дар шаҳри Москва шумо ҳатто ҷоиза гирифтед ва пул гирифтед. мегуфтед ки чӣ гуна аст ана ҳамин соҳаи санъат барои шумо чиро дод, яъне ки шуд холате ки шуморо пушаймон карда бошад. дар аввале ки мақсад дар ҳамин соҳа даромада будам, баъзан гапҳои мардум, комментариҳои негативӣ бисёр буданд, дилмонда мекарданд. баъзан фикр мекардам ки шояд бас кунам ҳамин соҳаро, лек хуб фикр кардам ки азбас ки дар ҳамин соҳа даромадам, давомтиам хубтар аст. беҳтарин. то ҳатто ман то ҷое шуда ман фаҳмидам ки угроза ҳам карда буданд шумо. бале, угрозаҳо бисёр буданд дар аввал. чӣ угроза мекарданд? яке аз онҳо угрозаҳо чӣ буд? мақсад бас кун, оврӯи мақсад миллата паст мекунӣ. ҳар намуд угрозо. мақсад ай рӯи ту рубл паст шидагиай. ҳатто ин гапҳое ки мақсад дар ягон ҷо таврӣ намегираҳо. ай рӯи ту паст шидагиай, бас кун. бидан аввал ба вақте ки мақсад ман ҷоизаро гирифтам, ҳамин гапҳо нест шиданд дигар. беҳтарин. бале. бале ман мақсад гуфтам ки дар худ мақсаде гузоштам ки ман бояд коре кунам ки мардума қоил кунам. беҳтарин. ана ҳамин суханҳои забони русиро бо таври ҳазлу прикол шумо пешниҳоди мухлисон мегардонед. мардум чӣ гуна қабул кардан ва чӣ гуна бо шумо бархӯрд мекунанд оиди ана ҳамин прикол барои забони русӣ ҷавоб додам. ва ёрам бисёр савол медонад ки ҳамира худат бараққас гап мезанӣ ё ки дар асл худат гап мезанӣ. ногуфта намонад ки ҳар як блогер фишкаи худша дорад. мақсад ин контенти ман шудагиай, мисол ман баъзе ҳолатошда ба шӯхӣ гап мезанам ва баъзе ҳолатошда мақсад аксенти ман ҳамин хеле. беҳтарин. мардум чӣ гуна қабул кардан? мардум бисёртар мақсад 50 ба 50 да. дар кӯчаҳо меравед, оиди ана ҳамин суханҳои шумо мардум чӣ гуна шуморо ном мегиранд? ти хороший человек гуфта садоя мекунанд. бале, ти хороший человек. беҳтарин. мегуфтед ки дар шаҳри Москва шумо ҷоиза гирифтед. аз рӯи кадом видео ки шуморо инқадр дар муддати кӯтоҳ шуморо дар шаҳри Москва ҷоиза доданд? ҳастанд блогерои машҳуре дар шаҳри Москва ки нагирифтанд, вале шумо дар обуначаи на он қадар калон тавонистед ки соҳиби ҷоиза бигардед. бале, айрӯи видеое ки мақсад мотиватсияи нав бароварда будам, калимаи питливиро истифода бурдам. ҳатто набуда нафароне ки аз замини Тоҷикистон мақсад ҳамин калимаро нафаҳмиданд. бисёр савол медонанд ки маънош чиай, яъне ки ҳамин калима ба забони тоҷикӣ маънош кунҷкоб мешавад. дар Россия ҳамин калима ман ва ёдам мақсад интерес нашуд ки ҳатто будан ҳолатҳое ки Алисаро савол доданд, Алиса ҳамин саволро ҷавоб дода натонист ва ё мара мақсад файрод карданд, айрӯи ҳамин калима савол ҷавоб карданд ва ман видеои пештарам ва дар онҳо пешниҳод кардам ки ман мақсад блогерем ва ё намедонистанд ки ман блогерем. просто дар тикток партофтам, просмотри соз гирифт ва ёда интерес нишид, файрод кардам. беҳтарин. як савол метимтона намеранҷед? и саволи мухлисое. мегӯянд ки шумо дар шаҳри Москва як зани калонсолро гирифтаед. ин саволҳо бисёри мухлисони ман, бисёри обуначои ман дар шаҳри Москва ҳастанд. инро ҳама медонанд. вақте ман шуморо ки бо Умарҷон ман суҳбат мекунам, гуфтанд ки дар шаҳри Москва як зани калонсолро гирифтагиед. рост аст хонам? не, ҳамаш дурӯғ аст. япа мисол ҳамин гапи шумо дар хонаводаи мо бираса, очаи ман сах ғамгин мешавад. ин ҳама гапҳо дурӯғ аст. одамо фикр мекунанд ки мардум Россия мераванд, уҷа кайф сафо мекунанд, уҷа мақсад дарахти сумай. не, ҳамаш дурӯғ аст. мардум уҷа мераванд ки як чӣ кор кунанд, соҳиби як чӣ шаванд дар оянда. ман шуморо асабӣ кардам, бозам асабитар мекунам. як саволи дигар не, агар ҳамин саволо боша, ман ягон савола хеле дигар ҷавоб намедам. як саволи дигар аз тарафи мухлисон аишам. мегӯянд ки ана ҳамон чӣ қадар маблағ шумо бурд карда дар шаҳри Москва? 200,000 русия.
200,000 روسی. بله. میگن که در با گفت انا همین مخلصان میگن که شما انا 200,000 سوم 200,000 روسی رو به شهر دوشنبه نآورده و با انا همون زن روسی خودتان شما یعنی که چی میگن صرف کرده. نه اپای همه اوضاع مقصد دروغای گپ دروغای خلاصه گپ. سلامت باشین، نرنجن از سخن ما برای که مخلصان ما همین هر سوالی که از طرف مخلص میشه من باید برای شما برسانم. خب قبول. سلامت باشین. آخرین ویدیوی شما کدام است؟ آخرین ویدیوی من موتیواسیون نو که در اینستاگرام پرداختم همون ویدیو. بهترین برای ویدیوهای شما کی بیشتر کمک میکنه؟ خودم تا مقصد شوی درست گفتی را پاخونا میکنه بعضی شبا موتیواسیون میکنم کلمه‌ای که مقصد نیستن همون را میکوبم میچسبونم توغری میگیرن بعد برنامه‌دم بعد ویدیو رو میخزم گپ میزنم. سلامت باشین. بهترین عمر جان یک ویدیوی خودتان را با طبع انا همان پریکال زبان روسی را به هر مخلصان من پیشنهاد کنید. خب سلامت باشه. Никогда не сдавайся, всегда вперед. У тебя все получится. Я знаю, ты сможешь. Ты сможешь. سلامت باشین، سربلند باشین. یک سوال دیگر در ساحه انا همین اینستاگرام ساحه اینترنت یک ساحه هست که میگن باید تربه بینندگی باشه. چرا؟ اگر خواهی که پیش روی خواهی که مخلصان دوستت دارن هر یک گوشه و کامراش یک زخم دارد برای که یک مردم یک گپ میگن یک کس دیگر گپ میگن برای آن نفرانی که سخن قبیح گفتن چی گفتن اینها داره می نویسن در کامنتاری هایتان می نویسن چی گفتن اینها داره هیچی گفتنیم که مقصد نویستم بگیرم با چند که مقصد خیلی بسیار شو همون مقصد پیش میرود همین آدم مقصد یک چی میشود در حیات که گپ هوایی میزنن. بهترین شما با یک سوال دیگر یک دختره که کلوبی است که نو با فکر در زولشکا یک چند ویدیوتان با اون کس دیدم من میگن که بین خودتان با زبان انا هم روسی که خودتون میگن بینتون لوبوفای راسته؟ نه همین خیلی مقصد سوالا بنا بسیار اومدن که همین چند جدا میشینه همون زولشکا همین گپ میگه که وای مقصد رنگ پرین میشیدگی نه که اگر همین برنامه را تماشا کردید باشی زولشکا تو در یگانجا گپی مرا نزنم گپی تر نمیزنم خیلی آوازهای دروغ نبرو. من راست دیگه رقم های شما را سایت شما را من از خود انا همون زولشکا گرفتم زنگ زدم گفتم که من عمر گفت که همون عمر جانم گفتم که ها گفت که من خودم گپ میزنم در برنامه تون میرم گفتم نه من خودم قچون گپ میزنم من فکر کردم که شاید در بین شما باشن زیادتر نکردم گپا و شما را دعوت کردم. نه همش مقصد دروغه اگر این برنامه را باید باری که تماشا کردید باشه بس کنم میکرد. سلامت باشه. انا که به زبان انا روسی یگان چیز بگو که زولشکا да. بله گفتنیم که эй хватит разговор про меня уже я устал эти слова все уже. سلامت باشد. ترس شما از زندگی در چیست؟ از نبودن پدر و مادرم. بهترین برای چه من سوال دادم برای که میگن که مرا اگروزه کردن در این ساحه دیگر هم اگروزه کردن هم سخنهای قبیح گفتن شما از این چیز نترسید پس از چه ترس دارید؟ به این خاطر من سوال دادم تو من از نبودن پدر و مادرم. یگم لحظه خرسندیتون رو نقل میکنه یگم لحظه کودکیه یعنی که مکتبیه یک لحظه خرسندی شما که در مسکو یگم حالت شده بیه. بله این لحظه خرسندیم همون حالت شد که در بین 14 بلاگری که از اسنگ اشتراک داشتن مقصد بودن حالتایی که ویا подписчикошон میلیون بودن. وقتی که بین اونها مقصد فایلوت کردن هر یک بلاگره سایتشون سنجیدن استاتستیکای سایتشون دادن همه جهت دیدن برو اومدن سوال جواب کردن دیدن که بسیارشون فیک در بین 14 مقصد بلاگری که از اسنگ اشتراک داشتن من رو دعوت کردن من خیلی مقصد همونجا خرسند شدم. بهترین زنده باشه. بهترین یک جهان گفتی یا گوش گرفت نتنم که برام حیران شدم. بله راست. چون در شهر مسکو چند سال است در شهر مسکو؟ قریب 1 سال میشه. قریب 1 سال. با چی کار مشغوله در اونجا؟ در اونجا اول در یک کار در اومده بودم و بعد از قفای همین بلوگری از قفای اینکه زندگی خودتون رو با طریق بلوگری پیش میبرم. بله بهترین. خوب میگفتید که دور بودن از پدر و مادر دور بودن از وطن و آن نفرانی که مثل شما در غریبی هستند
чигуна аст ана ҳамин дарди ғарибӣ? خیلی مشکل است. بسیار حالت ها می شود که پدر و مادر تا سر اونا یاد میکنی، وطن یاد میکنی. بله. استوریایی که در ریلز میبروین، مقصد در همین تاجیکستان یا که پدر و مادر بسیاریا مقصد ایری همون ریلز دیده پدر و مادر خودش پیش روش میاره. بهترین چی گفتن است برای غریبای ما؟ من به نهایت غریبا را احترام میکنم، دوستشان ندارم. با همه آنها در کدامش که چی میگن اگر اسپیت کردم جواب میگردم، برای که آنها در غریبن. بله. در غریبی به نهایت دشوار. اگر میگن نه چی میگن خوراکی بهترین هم اگر بخری، نه که مگر در تاجیکستان نان آب بخری وطن دیگره. بله. صد اگر گفتی گپا برین امی تاجیکستان فرق نداره، لوبای دولت برای سر اونا وطن خطه. بله، نزد پدر و مادر دیگر است. بله. زنده و سلامت باشین. یک بار دیگر خوش آمدین. کدام سوال های شما را رنجان صحبت چگونه بود؟ صحبت خیلی با من پسند آمد. هیچ گپ نداره. خیلی سوالایی که ذکر میکنم مردم هیچ گپ نداره. زنده و سلامت باشین. از سوال ها نمیرنجیم، زیرا که نفری که در پوبلیکاسی است خواه ناخواه یک سوال پرگیرش میکنه. بله. باید بگن که وای فلان کرد، وای بسمدان کرد، یک چیزی که میگن. پس با شما باقی منصیحتی میخوام، سربلندی میخوام، در راه انتخاب کردن بازم موفقیت میخوام. یک بار دیگر تشکر زیاد که در برنامه من اشتراک کرده. تشکر زیاد. زنده و سلامت باشن. هزار رحمت.